سلامتنا تقبلوا زخبركم تعزفتنا نلومي صولوس 15 سنة فرق معلتن فرانس تدالو زينا مسنادونا نفلم مالونا نمكتالكم بخبر زعدم ماكدا حقوسي فلما كأند نطبطاتو أبز حالف سالست بستقبر مرمراتات 233 زيغاتات بكورونا ملكافهم كراغاقصن كله 240 كلتن دماتو كانيوم سلطنة وحسنة أقلقلت مقعزة مدرن مرققات أب تحت أرض إقازي فوفري تخايدوم أمنو الزبعة تغيح بمغنيات 10 سنة نا إقرو قعزو تخايدوم كيران سيمين أتلانتيك نيتو كاب تشاينا زخصت بدوهتات نمقدام ترير مرقزي كختل وسينوم منقست بريطانيا لبدا كوفيد-19 نمقصصار نستوسن اقداتات بورحي اناوحوام منقست الجيريا نوعل سراح مع كنزينا فرانس 24 سريزو زرزر زينام حابريتا كام مينستر طعنام أبز حلفة سالستي أب موشبي مأكلات الزوباتات مأكل دبوب قاش باركان دوباقي بحرن بستقبرن ناي لاباراتوري مرمراتات 233 زيغاتات بكورونا فيروس ملكوفهم ترغاكي تصلوم كابز يوم 81 نابس مرازوا مأكل 46 أبزوا دبوب مالت 10 أبدك أمحرة 16 أمن دفرا 4 أب عدوخالا 2 أب عرزة 2 أب دواروا 1 أب سنعفة 1 أب كوعتيت كمون 3 أب أديفارا زوا قاش باركا سلسته دما بعصب زوادو باوق إحبحري توشيبهم زصونيهم إذا خمزين كلوت فيروس ترخيبهم ما بوسبيتالات زوا مأكل تعاقبهم كنكن كجبرلهم زصونيهم 240 كلتن زيغاتات حاويهم تفاني مالهم بز مسرت على لا أزري بكورونا فيروس تلخف زيغاتات كسابلومي 4981 بتحلو 4420 كابزيهم حاويهم استفانو 16 بموت استفليو 5245 دما جنا بوسبيتالات تعاقبهم زركبيهم مينستر طعنا 14 سنة كل تشحن إسران حدن أوشتي 30 ناينات عمتات منقستي أبصلات موقعزيا بزقبر وفري كابشو عتشح سبات زي حلف زنبر نايمت عن عقمي ناب أستاسوسان سلستن شح كبل نكالو شفنا أقلقلوت موقعزيا بقمقم 85 مئتاويت كم زبطحت أبصبات مينستري موقعزيا مرخبتاتن ينزر قونتي أوتوبساتن كالوت ناي موقعزيا مكاينن بمتأنن عينتن معبال زقبر وفري تحت أرض إرقاون لعل قولحتايو تواهيبوام غازيتنيا أرسي ماسمرون بملكع زينا وتصاب زدالوت تحسته يسعب حدث استراتيجيكاويان صرغياتات بمهناصن اب اغلغلوت نزي صنحو بمغفحن بمصغانن قطباو عبيتن معبالن هاجر نمرغغات اب 30 ناصنت عامتات عبيت سرحات كمتعمو استاتيكاوي صبصبات ماكل كارتان حبريتان ايرترا ينصرم سلطنت وحسنتن مچئنتن اغلغلوت مغعازيا مدر نخهلو بزبل وطن بموهات زتفلاليا اكلات منغستي هاجراويان كوبانياتاتن حيلتات مكلخالن بزتتغبر مدبات عبيتني حمدن قطرانن صرغياتات كهنصم كلو زنبرو صرغياتات ناي ممحياشن محصارن تحت قرصاو سراح كمتسلاسله حبيروم بز مسرت لعل قطباوي استراتيجياوين لمعاتاونا قداسنت زلوا 110 كيلومتر صرغيات سني حجر 235 كيلومتر مسمر كركبت شتراب 500 كيلومتر مسمر باصع قرورا 18 كيلومتر مسمر عدو قعداد بيت قرقش 12 كيلومتر مسمر بيت قرقش بلزا مسمر تسني اديبارا مسمر بارونتو مندفرا مسمر باصع نفاسي دق امحره مسمر باصع عسبن مسمر اسمرا سرحان ناي متعرراي مغفحن بقطران ناي ملباطن مسرح بب مدرخوي تكبر كم زلو كفلت تخايلولام بزيكازي حدش صرغيا باصع عيرا فايلن عد قيح فورون اب درجه مززام كبصحن كلو صرغيا اسمرا عد وغري دوب ايثيوبيا كمون 33 كيلومتر صرغيا مندفرا امن حيل مايمنه كمتزازمه زحبرت تصبصاب مسمر اسمرا باصع نمحصارن مسفحن وطن كم زلو ارديوم كم وصيت نايزي اب تحت قرص صرغيا زتعمى ادمعي سراح اب زباتات ماكل 93 عدتات اب زبا دوب 616 عدتات اب زبا غاش باركا
264 ዓድታት ኣብ ዞባ ዓንሰባ 283 ዓድታት ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ 111 ዓድታት ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ 21 ዓድታት ኣገልግሎት ጽርግያ ክረኽባ እንከለዋ ኣስታት 1,600,000 ህዝቢ መዓልታዊ ተጠቃሚ ናይቲ ኣገልግሎት ክኸውን በቂዑሎም ኣብ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ብምኽንያት 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ናይ እግሪ ጉዕዞ ናብ ታሪኻዊ ሰፈር ጀጋኑ ተኻይዱ ኣብቲ ብ12 ሰነ ናብ ድፍዓት ከባቢ ዓዲ ወገራን ኣባ ሰላማን ዝተኻይደ ጉዕዞ ካብ 1977 ክሳብ 1978 ኣብቲ ከባቢ ዓሪዶም ካብ ዝነበሩ ተጋደልቲ ብዛዕባ እቲ ከተማ ዓዲ ቀይሕ ንምሓዝ ዝተኻየደ ከቢድ ኩናት ውዕሎ ጀጋኑን ዝነበረ ፍጻሜታትን ከም ዘዘንተው ወኪል ኤሪና ሓቢሩ ኣብቲ ናይ እግሪ ጉዕዞ ዝተሳተፉ መንእስያት ንኡስ ዞባ ዓዲ ቀይሕን ተምሃሮ ኮሌጅ ንግድን ማሕበራዊ ስነ ፍልጠትን ዝርከብዎም ልዕሊ 150 ሰባት ከምዚ ዝበለ ናብ ቦታ ፍጻመ ብምጓዓዝ ዝግበር ናይ ምውርራስ መደባት ቀጻልነት ክህልዎ ብምልባው ሕድሪ ሰማዕታት ንምትግባር ወትሩ ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም ኣብ ንኡስ ዞባ ሻምበቆ ምምሕዳር ከባቢ ቢንቢና ብድበት መሊኣ ዝጸንሐት ራህያ ኩባንያ ህንጻ ብድሆን ኩባንያ ዓዲ ሃሎ ቁጽሪ 1 ብዘካየድኦ ኣድማዕ ስራሕ ተጸሪጋ በቲ ብደገፍ ማሽነሪ ን8 ሰዓታት ዝቐጸለ ስራሕ 3540 ሜትር ኪዩብ ማለት ኣስታት 5.5 ሚልዮን ኪሎ ግራም ሓመድ ካብታ ራህያ ከም ተጸርገ መራሕቲ ስራሕ ናይተን ኩባንያታት ገሊጾም ኣመሓዳሪት መምሕዳር ከባቢ ቢንቢና ወዘሮ ብጫ ጸጋይ ንኤሪና ብዝሃበቶ ሓበሬታ እታ ራህያ ብድበት ብምምላእ ጉቡእ ኣገልግሎት ክትህብ ስለ ዘይጸንሐት ከቢድ ጸገም ምንጪ ማይ ኣጋጢምዎም ምጽንሑ ብምጥቃስ ብምትሕባር ኩባንያታት ህንጻ ብድሆን ዓዲ ሃሎን ዝተገብረ ጽገና መሰረታዊ ፍታሕ ከም ዘምጽኣሎም ጽኑዕ እምነት ገሊጻ ነበርቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ ሳላቲ ዝተገብረሎም ናይ ማሽነሪ ደገፍ እቲ ስራሕ ኣብ ሓጺር ሰዓታት ብምትዛሙ ምስጋና ብምቕራብ ነታ ራህያ ካብ ተመሳሳሊ ጸገማት ንምክልኻል ክከናኸንዋን ማይ ኩዕታት ክፍውሱን ምዃኖም ኣረጋጊጾም ክብራት ተዓዘብትና ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ኣግራው ዜናታት ሒዘ ክምለሰኩም ምክትታልኩም ክትቅጽሉ ሕጂ እውን ደጊመ ብኽብሪ ዕድም ኣብ ዜናታት ወጻኢ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ቻይና ኣንጻሩን እትኸተሎ ሜላዊ ክብል ዝገለጾ ብድሆታት ምግጣም ተሪር መርገጺ ክኽተል ትማሊ 14 ሰነ ኣብ ዝተቓንዐ ዓመታዊ ዋዕላ መራሕቲ ኣባል ሃገራት ወሲኑ ቻይና ዘለዋ ጥሙሕን እትኽተሎ ኣካይዳን ንኣህግራዊ ስርዓትን ጸጥታቲ ኪዳንን ዝጻረር ምዃኑ ኣባላት ኪዳን ዝኾና ሃገራት ኣብ ዘውጽኦ ሓበራዊ መግለጺ ኣተሓሳሲበን ፕረዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ኣብ ዘስምዖ መደረ ወታደራዊ ዕብለላ ቻይና ንምብዳህ ኣባል ሃገራት ኔቶ ተሪር መግለጺ ክወስዳ ጸዊዑ ዋና ጸሓፊ ኔቶ ጀንስ ሽቶልስበርግ ብወገኑ ካብ ዞባ ባልቲክ ክሳብ ኣፍሪቃ እናዘየደ ዝመጽእ ዘሎ ወታደራዊ ህላዊ ቻይና ኔቶ ድልውነቱ ከረጋግጽ ዘገድድ ምዃኑ ብምጥቃስ ኣብ ሳይበራዊ መዳይ ኣብ ኣፍሪቃ ኣብ ዘሎ ረብሓታት ብቐንዱ ድማ ኣብ ስትራቴጂካዊ ትሕቲ ቅርጺ ኤውሮጳ ዝግበር ዘሎ ልዑል ወፍሪ ቻይና ንጸጥታ ኣባል ሃገራት ኪዳን ኣሰካፊ ምዃኑ ገሊጹ እቲ ላዕለዋይ ኣዛዚ ኔቶ ኣብ መደርኡ ኣባል ሃገራት ዝስልዑ ሓበራዊ ባጀት ከዛይዳ ከም እተሰማምዐ ሓቢሩ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ሃገራት ምዕራብ ካብ ሩስያ ክመጽን ዝኽእል ወታደራዊ ስግኣት ንምግጣም ኣብ እዋን ዝሑል ኪናት ዝተመስረተ ምዃኑ ዝሕብሩ ጸብጸባት እዚ ሓድሽ ዘውጽኦ መርሓ ጎደና ግን እቲ ኪዳን ጥመትኡ ካብ ሩስያ ናብ ቻይና ከም ዝገብር ከም ዘረጋግጽ የረድኡ መንግስቲ ቻይና ኣብ ዘውጽኦ መግለጺ ኔቶ ኣብ ባይታ ንዘየለ ስግኣት እናተዓባበየ ግርጭት ይፈጥር ኣሎ ክብል ብምግላጽ ነቲ ኣባል ሃገራት ኔቶ ዘውጽኦ መግለጺ ኮኒንዎሎም መንግስቲ ቻይና ወሲኹ እቲ ብኔቶ ዝቐርብ ዘሎ ክስታት ንሰላማዊ ምዕባለ ቻይና ዘጸልም ንኣህግራዊ ህልው ኩነታት ተራ ኔቶን ዘየገናዝብ ከምኡውን መቕጸልታ ናይ እዋን ዝሑል ኪናት ኣተሓሳስባ ክብል ገሊጽዎም እዚ ኔቶ ኣንጻር ቻይና ክኽተሎ ምዃኑ ዝገልጾ ዘሎ ፖሊሲ ሃገራት ኤውሮጳ ምስ ቻይና ንዘለዎም ኩሉ ሜድያዊ ዝምድናታት ብኣሉታ ክጸልዎ ከም ዝኽእል ተንተንቲ ህልው ኩነታት ይእምቱ ኣለዉ
መንግስት ብሪጣንያ ለቪዳ ኮቪድ-19 ንምቁፅፃር አጽኒዕዎ ዘሎ እገዳታት ብወርሒ ክናዋሕ ምዃኑ ቀዳማይ ሚኒስትር ቦሪስ ጆንሰን ትማሊ 14 ሰነ ኣብ ዝሃቦ መግለፂ ኣፍሊጦም ልዑል ናይ ምልባዕ ባህሪ ዘለዎ ሓድሽ ጆራት ኮቪድ-19 ከስዕቦ ዝኽእል ሰብኣዊ ክሳራ ቀሊል ከም ዘይከውን ዝጠቐሰ ቀዳማይ ሚኒስትር ጆንሰን ነዚ ኣብ ግምት ብምእታው እቲ ውሳነ ከም እተወስደ ሓቢሮም ኣብዚ ወርሒ እዚ ወፍሪ ምዕዳል ክታበት ብልዑል ናህሪ ብምቕፃል ሳዕበኛት ለበዳ ንምጉዳል ዝተዋሃደ ስራሓት ከም ዝካየድ እዩ ቀዳማይ ሚኒስትር ቦሪስ ጆንሰን ገሊፆም ኣብ ብሪጣንያ ብለበዳ ናይቲ ብደልታ ዝፍለጥ ፈለማ ኣብ ህንዲ ዝተራእየ መጠን መልከፍትን ብጽኑዕ ሓሚሞም ኣብ ትካላት ጥዕና ዝዕቀቡን ወሲኹ ከም ዘሎ እዩ ዝሕበር እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ፈረንሳ ግቡእ ክታበት ፀረ ኮቪድ-19 ዝወሰዱ ወጻእተኛታት ናብ ሃገሩ ከኣትው ትማሊ 14 ሰነ ኣብ ዘሕለፈ ውሳነ ኣፍቂዱ በጻሕቲ ሃገር ሙሉእ ክታበት ከም ዝወሰዱን ካብ መልከፍቲ ናይቲ ቫይረስ ነፃ ከም ዝኾኑን ዘረጋግጽ ወረቐት ምስክር ምዝሕዙ ናብ ሃገሩ ከኣትው ከም ዝኽእል እዩ መንግስቲ ፈረንሳ ገሊጹ ዘሎ እዚ ስጉምቲ ጽላት ቱሪዝም ፈረንሳ ኣብ ምብርባር እወታዊ ተራ ከም ዝህልዎ እዩ ዝሕበር መንግስት አልጄሪያ ንውዕል ስራሕ ማዕከን ዜና ፍራንስ 24 ኣብ ሃገሩ ከም ዝሰርዞ ኣፍሊጡ እቲ መንግስቲ ነዚ ስጉምቲ እዚ ዝወሰደ እቲ ፈረንሳዊ ማዕከን ዜና ኣብ ውሽጢ ጉዳያት ሃገሩ ምትእትታው ከም ዝገበረ ብምኽሳስ እዩ ማዕከን ዜና ፍራንስ 24 ኣብ ልዕሊ ሃገርን ትካላትን አልጄሪያ ተጻብኦታት ከካይድ ከም ዝጸንሐ እዩ ሚኒስትሪ መራኸቢታት አልጄሪያ ሓቢሩ ዘሎ መንግስቲ አልጄሪያ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ነቲ ማዕከን ዜና ብተመሳሳሊ ተግባራት አጠንቂቕዎ ምንባሩ ጠብጻባት የረዱ እቲ ማዕከን ዜና ኣብ አልጄሪያ ነፃን ምዑሪን ፈነወ ከካይድ ከም ዝጸንሐ ብምሕባር ነቲ ዝተወስደ ስጉምቲ ኮኒንዎ ኣሎ ሓያሎ ማዕከናት ዜና ምዕራብ ኣብ ውሽጣዊ ጉዳያት ዝተፈላለያ ሃገራት ብምእታው ጸጥታዊ ጸገማት ከም ዝፈጠራ ክግለጽ ጸኒሑ ፈረንሳን ግብፅን ኣብ ወፍሪ ዘተኮረ ናይ 4.6 ቢልዮን ዶላር ስምምዕ ብ13 ሰነ ከቲመን እቲ ወፍሪ መስመራት ህዝባዊ መጓዓዝያ ከምኡውን ተሓዳሲ ጸዓትን ምህናጽ ምዃኑ ሚኒስትራት ፋይናንስ ክልቲአን ሃገራት ኣፍሊጦም እዚ ካብ 2021 ክሳብ 2025 ዝህነጽ ትሕቲ ቅርጽታት ኣብ ምምዕባል ጽላት መጓዓዝያ ምድርን ምውሓስ ቀረብ ጸዓትን ግብፂ ኣገዳሲ ተራ ከም ዝህልዎ ኣብቲ ስምምዕ ተጠቒሱሎም እዚ ናይ ወፍሪ ስምምዕ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዘሎ ኩሉ ሜድያዊ ዝምድና ንምድንፋዕ ወታዊ ኣበርክቶ ከም ዝህልዎ እዩ ዝግለጽ ኣብ ጠፈራዊ መዳይ ብተዛማዲ ጽቡቕ ገስጋስ ተመዝግብ ዘላ ቻይና ኣብ ቀረባ መዓልታት 3 ሰባት ዝሓዘት መንኮርኮር ናብ ህዋ ከም እትውንጭፍ ኣፍሊጣ እዚ ድሕሪ 2016 ናይ ፈለማ ዝኾነ ሰብ ዝተሳተፎ ተልእኾ መቕፀልታ ናይቲ ቻይና ናይ ገዛእ ርእሳ መደበር ጠፈር ንምህናጽ ከተካይዶ ጸንሐት ንጥፈታት ምዃኑ ተገሊጹ እዛ 3 ሰባት ዝሓዘት መንኮርኮር ኣብቲ መስርሕ ህንፀቱ ዘይተዛዘመ መደበር ን3 ኣዋርሕ ክጸንሕ ትጽቢት ይግበር ቻይና ታንጾ ዘላ ኣስታት 66 ቶን ክብደት ዘለዎ መደበር ጠፈር ን10 ዓመታት ከም ዘገልግል ክኢላታት ጠፈራዊ ምርምርቲ ሃገር ይገልጹ ነቲ መደበር ኣብ 2022 ንምዝዛም 10 ተወሰኽቲ መንኮርኮራት ንምውንጫፍ ውጥን ከም ዘለዮም እቶም ክኢላታት ዝሕብሩ ኣብ 2019 ኣቐዲሙ ኣብ ዘይተዳሰሰ ክፋል ወርሒ ሰብ ኣልቦ መንኮርኮር ክትልእኽ ዝበቕዐት ቻይና ኣብዚ እዋንቲ ናብ ፕላኔት ማርስ መንኮርኮር ሰዲዳ ከም ዘላ ይፍለጥ ዜና قدم مزامنا أرسال زينة كده مالكم أبز حلف سالستي بستجابر مرمراتات 233 زيقاتات بكورونا ملكاكم كراجعتن كل 240 كلتن دمات فانيوم سلطنة وحسنة أجرجلت موقع عزام مدرن مرقات أب تحت أرض جزي فوفري تخيدوم عملوا الزبع عدايح بمهنة 10 سنة ناي إجرجع زود تخيدوم كيران سمين أتلانتيك نيتو كاب تشاينا زخصت بدوهاتات مقدام ترير مرقرتي خطل وسينوم منقص بريطانيا لفدا كوفيد-19 نمقصار نستوسن اقراتات بورحي النوحيوام منقص الجيران وعد سراح مع كنزينا فرانس 24 سريزو كورات تخاطاتلتنا نساعة استدالوه حافشاو زينا ومسنادونا ابستزازيمولو مس زترفو مدباتنا بروح معلتي
سلام كما يتعلو كبرات عزب تعطاو زينا سبورت انه زينا زغرب لكم ميكائيل حدكم أبي كتم عدغي احتفال سبورتا وددات يكاد اللوم زي كابي قدم كلتا سومن جميرو ككاد زغني سبورتا وددات بعينتا سبورت كعسو مربب كعسو اغري كوم دوما كعسو سكيعتيو زكاد زلوم أبي كعسو مربب امون 4 ممحدار استخايد خوينو حشمله نهادامو كوم دوما حينبان عنابر بتمساسال سلسخلت زغنو صيت كرت عن كلوا امنا كعسو غرخا عنابر مس حشمله سلسلسك فلاليا هادامو دوما حينبا كلت بار زغنو صيت سعيراتام أو وددات كعسو سكيعت حينبان حشمله 58 ب50 كلتن عنابر دوما هادامو 34 ب29 زغنو صيت تعاوتنالن سبورتاو وددات كتم عدغيح بمغنيات 10 سنة كمون ناي شامبيون وددات قصيلو زغن خوينو وترو سنبت نككايد كم مدب تتحيزو يغصل كم زلو وكيل يرينا كاب كتم عدغيح نبيت صحفت كوميشن سبورت نايتا كتما توكيسا ابزل اخذلنا حبريتها وسيغا غليطام اب كتم عدغيح بمغنيات بعلنا صنتون زتفالي سبورتاو وددات تغايديم كبرات عزبتنا الساعه استدالو على توزينا سبورت ابزي فتصم السلام